خوناڪ واقعو، ٿرڪول بلاڪ ٽو دودو ڀيل واقعي تي ماروي جي ملڪ ملير پٽن جو رهواسي ڀٽن جي ڀاڪرن ۾ رهڻ وارو گلابن جو لاشو مٺ مٽيء جو ماڻهو اهو اسان جو مسافر ساٿي شاعر علي حسن سميجو جوجاراڻي قلم کڻي ٿو. چورينء جي چنڊ جهڙي ڌرتيء تي صحرا سڃ ڪرائي چڏيء جڳ جيجل ماء جي جهولي ويران ڪري ڇڏي. دودي جهڙا ڪونڌر پٽ هڪ اجنبي ماڻهو اچي بي رحمي سان موت جي ننڊ سمهاري ڇڏيو، اسان کي ڪهڙي خبر هي ماڻهو اسان سان اهڙو ظلم به ڪندا. ماروي جو ملڪ سڪون ۽ امن جو علائقو آ، هن ۾ اهڙو ظلم ڪو غير ڪري، اسان جي تصور ۾ اهڙي ڳالهه ڪونه هئي. اسين ته ٿر جا مارو ماڻهو سادا اٻوجهه ٺڳي چوري ڪوڙ ڪڏهن ڪونه ڄاڻون اسين ته ڌاري کي به پنهنجي سيني سان لائي محبت قرب پيار ڏيندا آهيون. هن جي بدلي ۾ اسان کي ڪهڙي خبر ڪو وحشي اسان کي رت جا ڳوڙها روئاريندو هي دودو ڀيل ڀيل برادري جو پٽ نه هو هر هي دودو ڀيل، ڀيل برادريء جو پٽ نه هو، هو هر ٿري ماء جو پٽ هو. اهڙا ڪئين ٿر ڪول ۾ مارون جا دودا ڪم ڪن پيا. هر 10 ڏينهن جي بدلي هي ظالم ماڻهو ٻاهر جا ڳاڙهي اجرڪ ۾ لپيٽي لاش موڪلين ٿا. جي هن دودي جي ڪا داد نه ٿي ته اسان جي به ڪا داد نه ٿيندي. علي حسن سميجا مون کي اهو ئي ارمان آ ته اسان اٻوجهن جو الائي ڇا ٿيندو، سڄڻ ڇڏي ساٿ ويا، منهنجا جانب ڇڏي جوء ويا، سڙي دل سورن ۾. منهنجا جانب ڇڏي جوء ويا، سڙي دل سورن ۾، رنو منهنجو روح علي حسن ڏکن جا کوهه عجيبن ڏٺا، منهنجي اندر ۾ پرين لڏي پرديس ويا. ڏئي اڀ هيڪاندي، سڪ سميجا سرير ۾ ناهي، صبح توڙي سانجهي آهي دلڙي ماندي، علي حسن چئي انهي ارمانن تي، مارويء جي ملڪ ملير پٽن جو رهواسي ڀٽن جي ڀاڪرن ۾ رهڻ وارو گلابن جو لاشو مٺ مٽيء جو ماڻهو، اهو اسان جو مسافر ساٿي شاعر علي حسن سميجو اسان کي هيء ڀيٽا.